السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل، میں تہاݙے نال الیندا پیاں تہاݙا اپݨا فضل عباس ظفر۔ اے ساݙے نوجوان ایاز جانگلہ صاحب، جو غازی یونیورسٹی پڑھدے پئن، انہیں دا ذوق شوق کتابیں نال ہے اور کتاباں لکھݨ چاہندن۔ انشاءاللہ امید کریندے ہیں جو انہیں کولوں اے ہک سرائیکی دی نثری کتاب لکھسن، نال شاعری وی لکھسن۔ اے ساݙے بہترین دوست صادق ثانی اپݨے ناں دے بالکل عملی طور تے وی اپݨے ناں کوں سچا ثابت کریندن۔ اے اڄ ساݙے کولوں ولا آئے کھڑن وے ماکھی چا کے، ہݨ ݙیہدے ماکھی کتھاں لاتھی ہے۔ کھولو سئیں کوں۔ اے ہی ویسے ساݙے واسطے مارکا۔ اے ساکوں ݙیندے پئن۔ انہیں دی مہربانی ہے، اڳے وی ݙو بوتلاں ݙے ڳئے، تے ہݨ اے تریجھی بوتل وی ݙیندے پئن۔ ٻئے ڈبے وی ہن، او تہاکوں ݙکھلیندے ہیں۔ بیٹا ذرا تھوڑا جیہا اڳوں تے تھی آؤ، عقیل خان۔ اے اتھاں ہی آ کھڑو۔ اے ایں ماکھی کوں ݙیکھ گھنو۔ ایں جوان دے اتے اعتماد کریسو جو اے ہک سچا ٻال ہے اور سچی ماکھی ہے۔ جیلے ایندی ماکھی کوڑی ثابت تھیسی، اوں ݙینہوار اساں آکھسوں بھئی اے کوڑا ہے، لیکن اے کوڑا ہے کائنا۔ ایندے قول اور ایندے فعل دے وچ کوئی فرق کائنی۔ اے ٻی ڳالھ ہے جو ساݙے نال رعایت کر ویندے۔ اے ڈبے ہی ہن وے مارکا نال۔ اے ہݨ کتنا؟ اے ادھا کلو دا ہی وے۔ اے کتنے دا سی؟ اے 2500 دا۔ اے 2500 دا ہے ادھا کلو۔ اے ݙو ڈبے ہن جیڑھے 1 کلو تے تھی ویسن۔ جی۔ اے تھی ڳیا 5000 پورا دا پورا۔ ٹھیک ہے سئیں، انہیں کوں رکھ ݙیو سئیں۔ اے ہک دوست ساکوں آکھیا، اساں انہیں واسطے منگوائی سے، اڄ انہیں کوں ݙیسوں انشاءاللہ، اللہ تعالیٰ خیر کرے۔ ہݨ اساں پہلے جانگلہ صاحب نال ڳالھ بات کریندے ہیں، اوندے بعد صادق ثانی نال۔ کیا حال ہے سئیں تہاݙا؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیڑھی کلاس پڑھدے پئے ہو؟ میں بی ایس اکنامکس کریندا پیاں۔ زندہ باد۔ پنجواں سمسٹر ہے۔ زندہ باد۔ ہمت کرو، اپݨے وسیب دا ناں روشن کرݨے۔ انشاءاللہ۔ اور سرائیکی ٻولݨ کنے کݙہیں اے محسوس نہیں کرݨا بھئی ہائے اساں کیڑھی ٻولی ٻولیندے ودے ہیں۔ جی ہاں۔ سرائیکی کھل کے ٻولو، ٻولیاں ساریاں ڄاݨو، کوشش کرو، جی ہاں۔ لیکن اپݨے وسیب وچ سرائیکی ٻولݨی ہے۔ جی ہاں۔ میں وی چینل تے اردو وی ٻولیندا رہ وینداں، سرائیکی وی ٻولیندا رہ وینداں، ݙوہیں ڳالھیں میں تاں رلیاں ملیاں رہ وینداں تاں چنڳا ہے۔ جی ہاں۔ کیوں جو ساݙا وسیب سرائیکی ہے، وطن ساݙی اردو زبان جیڑھی قومی زبان ہے، اساں اوکوں وی نہیں چھوڑ سڳدے۔ جی ہاں۔ صادق ثانی صاحب، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ، تساں اے حال ݙیو، تہاݙی شادی کیویں گزردی پئی ہے؟ نویں نویں جیڑھی کیتی وے۔ شادی الحمدللہ ٻہوں زبردست گزردی پئی ہے۔ ماشاءاللہ۔ ٻہوں انجوائمنٹ کیتی پئی ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صادق ثانی جیلے ماکھی دا کاروبار شروع کیتے نا سئیں، اوندے بعد او خیال ہے بھئی شادی وی کوئی شے ہے۔ تو ہݨ اے ماکھی وی کھاندا پئے تے شادی ہے۔ ہݨ تساں ڄاݨدے تے آپ ہوسو ول پچھے اڳوں کھیݙاں ݙاڈھیاں ہوسن، ول اݙو دسمبر ہی لڳ ڳئے مارکا۔ اچھا جی، ہݨ تساں کیلے ٹرے آئے اتھوں؟ بس میں ٹریا اتھوں 12 وڄے۔ 12 وڄے آئے ہو؟ جی۔ اچھا، اے 2، 3 گھنٹے لڳ ڳئے؟ ہاں، 2، 3 گھنٹے بالکل لڳ ڳئے۔ ٻیا آرڈر ہی ہا کوئی جیڑھا ساݙے حوالے نال تہاکوں ملیا ہوئے؟ ہاں، تہاݙے حوالے نال ساݙے ترے آرڈر ہن۔ اساں او ڈیلیور کیتن، ولا آخر تہاݙی طرفوں آ ڳئے۔ اچھا، اچھا، ساݙے دوست ہیں، ساݙے احباب جنہیں ساݙی ویڈیو ݙٹھی ہے، ترے دوستیں آرڈر ݙتا صادق ثانی کوں۔ صادق ثانی اڄ او ترے آرڈر ہن جیڑھے او پورے کر ݙتن۔ سارے دوستیں توں ماکھی پچا ݙتی سی، ماکھی پچاوݨ دے بعد آخر وچ ساݙو آ ڳئے ہن۔ ہݨ ساݙے نال گپ شپ کریندے پئن، ٻاہندے ہیں، اساں چاہ پاݨی پیندے ہیں۔ اوندے بعد امید کریندے ہیں جو تساں کمنٹس تے وی ہوسو، اور اگر صادق ثانی کنے ماکھی گھنݨ چاہو تو میں ایکوں آہداں زور دا اپݨا نمبر ہی ݙسے، ماکھی the rate he ݙسے، ولا ایندے نال رابطہ کر گھنے۔ صحیح۔ 0343 150 5802، محمد صادق دے ناں تے۔ ماشاءاللہ۔ اے جوان اندر آندے وے مارکا داݨی توں، داݨی اڈا، مظفر گڑھ، تحصیل مظفر گڑھ تھی ویندی ہے نا؟ ہاں، تحصیل وی مظفر گڑھ تھی ویندی ہے، رلہاں والی دے اڳوں تھی ویندے۔ ایویں نا سئیں؟ اتھوں کنے جوان آندے، اتھوں دی سچی ماکھی چا کے آندے۔ ساݙا وسیب سارا سچا ہے، ساݙے وسیب دے سارے پھل سچے ہن۔ میں حیران تھینداں، تساں آپ وی حیران تھیندے جو ماکھی دی مکھی کینجھی ہوندی ہے۔ سوچ سڳدو جو اے ماکھی دی مکھی وی ہک مل رکھدی ہے اپݨے وانگوں، مکمل انجینئرنگ رکھدی ہے۔ اور جیلے او پھل عام اساں کوں ݙسدا تاں عام پھل پیا ہوندے، لیکن اگر اساں کوں روحانی طور تے ݙیکھوں یا عقلی دلائل دے نال ݙیکھوں تو پھل وی لاجواب ہوندے، لیکن او پھل دے وچ ساکوں مٹھا پاݨی نہیں ݙسدا پیا ہوندا۔ اے سارا مٹھا پاݨی او پھل کوں پٹ کے ولا او انجینئرنگ دے نال او جیڑھا کارخانہ لئی پئی ہے ماکھی، تے ولا اوندے وچوں اتنا مٹھاس جیڑھی پیدا تھیندی ہے۔ میں تاں انسان بھاویں جیڑھے دین نال وی تعلق رکھدا ہووے، جتنا ادیان ہن ایں جہان دے وچ، کوئی خدا دی ذات دے وجود دا انکار نہیں کر سکدا۔ اگر ہک مکھی تے ٻہہ ونڄو تاں تہاکوں اتھائیں وی خدا دی ذات ݙکھائی ݙیندی ہے، اوندا عمل، اوندا فعل او تہاکوں ݙسدے۔ اور ماکھی دی ولا ای ماکھی ہے مارکا۔ پاکستان زندہ باد، سرائیکی وسیب پائندہ باد۔